تنمیت نوانا بسیم حمید مصور حمید ايه ده وليش وليش ها وليش بس كده نتوايا وجوكم ده بيجي نتوايا مكان بجد ده نتوايا نتوايا وريمشي تنمو حظابة كم ماشي حميد با قرار نكمل نكمل نتوايا شم في نتوايا بون كونتينيو شاك فوا كون في شاك فوا كون في une randonnée, on la termine par un ramassage des déchets qui tchadjena, que les gens disent, c'est ce qu'on a fait. Donc, Mazal, on s'y est sensibilisé à chaque fois à travers les réseaux sociaux, parce qu'on a fait des choses, c'est ce qu'on a fait. On a fait des choses, c'est ce qu'on a fait. On a fait des choses, c'est ce qu'on a fait. On a fait des choses, on a fait des choses, on a fait des choses, c'est la nature, c'est ça. C'est ce qu'on a fait, on a fait des groupes de randonneurs, les cimes des vapeurs. يقول لنا ديرف قاونا ورنا عساكين سي ناس ما مرحبا يوفون يعطيكم الصحة بدر درس ورنا تاون منا قلنا ذاك القضية شاكي وسيس دياكي وسيس دياكي بامكانا كيف باسكو بامكانا كي يسال قمة مقرن إلى قضية قمة زدي ونديري يعطيكم الصحة ما غربي ديال هنا لا بروشين إن شاء الله لا بروشين سورتي ميرسي